ہاتف غیب کنوں آواز آئی ہے، جبریل، جی صدقے ونڄاں رب جلیل۔ فرمائے نے ہݨ سارے سم ڳئے نی، ہݨ تاں گھن آ میݙا احمد جمیل۔ اللہ سئیں فرمائے، ونڄ میݙے یار کوں گھن آ۔ جبریل اٹھے ونڄݨ پئے، اللہ سئیں فرمائے، اٻاہلا نہ تھی، کھڑ تاں سہی، ویسیں کیویں؟ یار، 1,24,000 نبی کم پیش آئن تے ساریاں کنے جبریل ڳئے۔ جیڑھا نواں ہووے ہونکوں تاں ادب سکھیندے، تے جیڑھا یکا ویندا آندا ہووے ہونکوں کݙاں سمجھیندے؟ اللہ سئیاں، پہلے کݙے نوی آکھیا، اڄ کیوں پیا آکھیندیں جو کیویں ویسیں؟ فرمائے، جبریل، خیال کریں، متاں سمجھیں ویندا پئیں ابراہیم کنے، یا ویندا پئیں موسیٰ کلیم کنے۔ اڄ خیال نال ونڄیں، ہݨ ویندا پئیں میݙے محمد کریم کنے۔ ݙس کیویں ویسیں؟ آہدے کریما، 70,000 فرشتہ اڳوں نیساں، 70,000 فرشتہ پچھوں نیساں، 70,000 فرشتہ سڄوں نیساں، 70,000 فرشتہ کھٻوں نیساں۔ اللہ سئیاں، گھن ونڄاں اتنی؟ جے اگر تہاݙی توجہ ہووے تاں میں تہاں کنوں پچھدا ہاں جو حضور دے رنگے ہوئے آوݨا تاں محبوب کلہا ہا، ہک جبریل ہی تاں گھن تے آ سڳدا ہا، لیکن اے جلوس والی شکل کیوں ہئی؟ اساں جیں ویلے حضور دی آمد دے جلوس کڈھیندوں، 12 ربیع الاول کوں محبوب دی آمد دے جشن منیندوں، اساݙے اتے تاں فتوے لیندی، ولا اللہ سئیں دے اتے کیا فتویٰ لیندی جو اللہ سئیں فرمائے، انہیں کوں گھدی ونڄ، ولا 70,000 مشعل نور دی وی چئی ونڄ، ولا صلوٰۃ و سلام دے نعرے وی لئی ونڄ، ولا کلہا ایویں نہ، میݙے یار کیتے سواری وی گھدی ونڄ۔ یار، اے اگر محبوب دی شان والے جلوس اللہ سئیں پسند نہ کرے ہا، اللہ سئیں روک ݙیوے ہا۔ اللہ سئیں آکھیا، کلہا ونڄ جبریل، جیں ویلے محبوب کلہا اتنے کیوں گھدی ویندی؟ معلوم تھیندے اللہ سئیں کوں یار دی آمد دے جیڑھے جلوس ہن پسند ہن۔ اللہ کوں تاں پسند ہن، لیکن اڄ کلمے پڑھݨ والا پسند نہیں کریندا۔ باقی واسطے اگر صدیق اکبر سئیں دی شان جلوس کڈھو، اساݙا ایمان جائز ہے، ٹھردے سے۔ عمر سئیں واسطے، عثمان غنی سئیں واسطے، مولا علی سئیں واسطے جلوس کڈھو، اساں ٹھردے سے۔ لیکن اے تاں غلام ہن تے سوہݨے نبی سئیں تاں ہنہیں دے امام ہن۔ تے جݙاں غلام کیتے ٹھردیں، ول حضور کیتے وی خوش تھی تے جلوس اچ آوݨا پمسی یا کائنا؟ حضور کریم دے رنگے ہوئے حضرت جبریل آکھیا، اللہ سئیاں ونڄاں؟ فرمائے نے ونڄ، لیکن یار میرے کیتے سواری گھدی ونڄ۔ اللہ سئیاں سواری ہݨ کیݙوں آناں؟ فرمائے نے بہشت اچ ونڄ، 40,000 براق جو پالی کھڑا کݙاں کم آوسے؟ میݙے یار کیتے 94واں براق گھن ونڄ۔ حضور دے رنگے ہوئے توجہ رکھائے، میں تہاں کنوں پچھداں، اللہ سئیں دا محبوب ہک، پٹھݨا براق ہک، 40,000 کیوں پالی کھڑا؟ فرمائے نے اتھائیں راز دی ڳالھ ہئی، اتھائیں تاں راز ݙیکھݨا ہا۔ اللہ سئیں فرمائے، جبریل، ہݨ ایویں کر، بہشت اچ قدم ٹکاویں، ہر براق تے نظر ٹکاویں، جیڑھا 94واں نظری میݙے یار کیتے اوہو گھن تے جاویں۔ جبریل آ، مہمان جو اعلیٰ ہووے، سامان ہی تاں اعلیٰ ہووے۔ جبریل فرمیندن، جݙاں میں جنت اچ قدم ٹکائے، ہر براق تے نگاہ فرمائے، ہر وچ رونق نظر آئے، کہیں وچ کمی کائنی، کہیں دے حسن اچ گھاٹا کائنی، لیکن رب فرمایا، ڳول تے آویں۔ فرمائے نے پھردیں پھردیں جݙاں آخری قطار اچ میں قدم ٹکائے، میݙی دید ہک ݙبلے براق تے ونڄ پئی اے، جیڑھا عرصے کنوں کھاوݨ پیوݨ گھٹئی کھڑے، نیر وہائی کھڑے، اپݨا بدن کا رنگ سکائی کھڑے۔ میں آکھیم براقا، اڄ خوشی مناوݨ دی رات اے یا نیر وہاوݨ دی رات اے؟ وے یارا، کیوں کھڑا روندیں؟ جیڑھا کجھ براق الایا، کوٹ دے گھوٹ خواجہ غلام فرید ترجمہ سݨایا۔ فرمائے نے پچھے نے، یار کیوں روندیں براقا؟ براق رو تے آہدے سئیاں، کنݨ مٹھڑی دی، ڈھولا کل نہ لدھو دردیں کٹھڑی دی۔ آہدے سئیاں میݙے کنے وچ کو پئی اے، محبوب دے معراج آلی رات آئی اے۔ اڄ عرش تے میݙے رب دا انتظام ہوسے، دھرتی توں ونڄݨا نبی خیر الانام ہوسے۔ ہک بختیں والے براق دے منہ وچ لغام ہوسے، جئیں تے چڑھݨا کل نبییں دے امام ہوسے۔ میں سݨیم تے آکھیم، ایہو وارا میں پاواں ہا، محبوب کوں کنڈ تے میں چاواں ہا، پر آکھیم میں ہاں کیڑھے باغ دی مولی، کئی رل مویاں میں وانگ، میں کون جو حضور کوں چاواں۔ حضرت جبریل فرمیندن، او جیڑھا 40,000 براق پیا پلیندا ہا، لڳدے شاید اللہ سئیں وی راز ایہو رکھیندا ہا۔ یارو، 40,000 براق کھڑے، ستھرے کنوں ستھرا، جیڑھا روندا کھڑے پسند ہوں کوں کیتے نے۔ عاشق آہدن، وے اے یاد رکھیں، رب رسول دی محبت وچ رووݨ آلا، رب دے خوف وچ رووݨ آلا، تیݙی ہنج بڑی قیمتی ہے۔ جے اللہ سئیں اونکوں ہنج دی وجہ کنوں قبول کیتا، کݙہیں توں تاں نیر وہا، ول ݙیکھ جو رنگ کیویں لیندے میݙا خدا۔ حضور دے رنگے ہوئے۔ حضرت جبریل آکھے، رو نہ براقا، میں تیݙی خاطر واپس وینداں، منے نہ منے میں تݨ ضرور مرینداں۔ یارا رووݨ دی کر بس، تیݙے سانگے کریساں میں سارے وس۔ رو تے آہدے جبریلا، یارا وس کریں تے بھاویں نہ کریں، رت روندیں عمر نبھیساں، ایہو داغ قبر گھن ویساں، جے ماہی قبول نہ کیتا، میں رووݨ دی بس کائنا کریساں۔ جݙاں جبریل واپس ونڄݨ پئے، اللہ سئیں فرمائے، جبریلا، اساں جو 94ویں دی حد لئی ہئی، اساݙی دید ہی رووݨے تے ونڄ پئی ہئی۔ جبریلا، تیکوں پتہ کائنی، اساں روندے نین رہیندے رہندوں، رووݨ والے کوں پہلا وارا ݙیندے رہندوں، نت ترٹیاں دلیں جڑیندے رہندوں، ہر اجڑے کوں اساں وسیندے رہندوں۔ ونڄ جبریلا، ہیکوں گھن ونڄ۔ جبریل دی چاہت ہی تاں ہئی نا جو ہیکوں گھن ونڄاں۔ تے اوندا موقع ایویں بݨ پئے جو رب دے طرفوں موکل مل پئی ہے۔ آپ فرمائنے، مبارک ای براقا، توں قبول تھی ڳئیں۔ لیکن جݙاں خوشخبری ݙیندے، ول جبریل اکھیندے، یار جیڑھا مدت کنوں کھاوݨ پیوݨ گھٹائی کھڑے، اے بدن کا رنگ سکائی کھڑے، اے میݙے مدنی کوں کیویں چیسے، کیویں پار پچیسے؟ میݙے مدنی دا تاں باری بار اے، جتھاں علی المرتضیٰ وی چاوݨ کنوں لاچار اے۔ اسی کیڑھا موقع جݙاں علی نبی سئیں کوں نہیں چا سڳیا؟ اے ݙوجھے لوگ آہدن، میاں اتھے وی تساں کجھ غلط اکھیندو۔ او اپݨی ڳالھ کنوں سچن تے اساں کنے تے حدیث پاک ہے۔ او اکھیندن، میاں، اے نبی سئیں یعفور گݙا دی سواری کیتی ہے، او گݙا تاں حضور سئیں کوں چا ڳیا ہا۔ حضور سئیں ݙاچی دی سواری کیتی ہے، ݙاچی وی چا ڳئی ہئی۔ حضور خچر دی سواری کیتی ہے، خچر وی چا ڳیا ہا۔ علی تاں اسد اللہ، اللہ دا شیر ہے، کیا علی کائنا چا سڳے ہا؟ لیکن کامل فرمیندن، وے ہک ہے وزن دا مسئلہ، ٻیا رمز دا مسئلہ، ہک ہے نبوت دا وزن، ٻیا جسم دا وزن۔ جسم دا وزن تاں ساریاں چاتے، نبوت دا وزن سوا صدیق دے ٻیا کہیں نہیں چاتا۔ لیکن جݙاں علی سئیں نہ چا سڳیا ہا، فرمائنے وزن دا مسئلہ نہ ہا، رمز دا مسئلہ ہا، راز ہا ہوندے وچ۔ سئیں کیا راز ہا؟ سبحان اللہ آکھو تاں سݨاواں چا۔ لیکن ہر 5 منٹ دے بعد ایویں تھی ٻاہندو جیویں کہ 2، 3 گھنٹے کنوں سݨدے ٻیٹھو۔ ہݨ کیا پتہ جو تساں ٹھردے ٻیٹھے ہووو۔ اے تاں میں نہیں آہدا جو سݨدے نوے ٻیٹھے، سݨدے ٻیٹھو، اللہ تعالیٰ خوش رکھے، لیکن الاوݨ جیڑھا نا سئیں، جیندے بندے دی نشانی ہوندی ہے۔ جو میاں نیندری کائنی، جاڳدے ہی ٻیٹھن تے جیندے وی ہن۔ سبحان اللہ آہدے وی ٻیٹھن، ٹھردے وی ٻیٹھن۔ اللہ ہمیشہ تہاکوں سلامت رکھے۔ جݙاں تعریف محبوب دی ہووے، محب کیویں نہ ٹھرے۔ حضور دے رنگے ہوئے، رمز کیا ہے اوندے وچ؟ فرمائنے جݙاں سوہݨے نبی مکہ فتح فرمایا ہا، جݙاں لجپال محمد کعبے دے وچ لنگھ آیا ہا، 360 بت کعبے دے وچ ٹنگیا نظر آیا ہا۔ یارو، اللہ سئیں شروع کنوں علیٰ کل شیء قدیر ہے نا، ہر شے تے طاقت تے قدرت رکھݨ والا۔ ہوندے گھر دے وچ آ تے کافر بت رکھیندے ہن، انہیں کوں خدا سمجھ تے سجدے ݙیندے ہن، لیکن اللہ سئیں چپ ہا۔ خود وی تاں اللہ سئیں پاک کر سڳدا ہا، لیکن اللہ سئیں فرمائے، یارا، ہݨ توں آ، گھر میݙا ہووے، صاف کرݨ والا ہتھ تیݙا ہو۔ فرمائنے جئیں ویلے سرکار آئے نا، حضور چھڑی چیندن، حضور کھڑے فرمیندن، قل جاء الحق وزهق الباطل۔ جݙاں حق آ ویندے، باطل ہوں ویلے مݙیاں چا ویندے۔ حضور سئیں ڈھیر سارے بت لہیندن، لیکن چند ایہو جیہے ہن جیڑھے اچے ہن۔ فرمائنے علی، اے بت ہن جیڑھے اچے ہن، اے میݙا ہتھ نہیں پڄدا، چڑھا میݙے مونڈھے تے اے تاں لا گھن۔ حضور دے رنگے ہوئے، تہاݙی توجہ چاہنداں۔ حضور سئیں فرمائے میݙے ہتھ کنوں اچے ہن۔ تے صحابہ فرمیندن، ہک موقع سرکار نماز کھڑے پڑھیندن، نماز پڑھیندے پڑھیندے سرکار قدم اڳیں تے کیتے، ہتھ اتے کیتے، ولا تلے کیتے، ولا نماز جݙاں دلبر مکائی اے، اساں تاں ولا قدمیں ونڄ گردن جھکائی اے۔ یا رسول اللہ، اڄ عجب رنگ ݙٹھے سے سئیاں، قدم ہی اڳیں تے چاتے وے، ہتھ اتے کیتے وے، ولا تلے چا کیتے وے، سئیں کیا ڳالھ ہئی؟ فرمائندے نماز پڑھدے پڑھدے میں نگاہ جو اٹھائی ہے، میݙی دید جنت دے وچ ڳئی۔ یار، ست اسمان کنوں پرے ہے جنت۔ تے محبوب کھڑے اتھاں، جے دل ٹھروے تاں سبحان اللہ آکھے جو جیڑھا محبوب دھرتی تے کھڑے جنت وچ نگاہ پڄا سڳدے، او روضے وچ ٻیٹھے ہی نہیں تاں جھاتی پا سڳدے۔ حضور سئیں دے رنگے سرکار فرمیندن، میں اتھوں ݙٹھم جنت وچ دید ڳئی ہے، ولا انگوریں دا جو میکوں گوشہ نظرے پکیا ہویا۔ فرمائنے میں آکھیم اے انگور پٹ گھناں، نماز جو مکیساں ول یاریں کوں کھویساں۔ فرمائنے انگور پکے نظرن، میں آکھیم پٹاں، ولا خیال ہے، میں آکھیم اچھا جنت دی چیز ہے، جنت اچ رہݨ ݙے، جݙاں جنت اچ ویسن ول ونڄ۔ یارو میں پچھداں جو ہک موقع تاں اے ہے جو آہدے ست اسمانیں کنوں پروں جنت اچوں انگوریں دا گچھا چھک گھناں۔ اتھاں کھڑا آہدے میݙا قد نہیں پڄدا، ہتھ نہیں پڄدا، علی توں چڑھا تے لہا گھن۔ ایمان نال آکھاں ولا ہتھ تاں پڄدا، راز ہا یا کائنا ہا؟ ہاں سئیں، راز کیا ہا؟ فرمائنے راز ایہو ہا، اللہ فرمیندے، انکم وما تعبدون من دون اللہ حصب جہنم۔ اللہ فرمیندے، او مشرک لوگو، او کافر لوگو، میں تہاکوں وی دوزخ اچ سڑیساں۔ جیڑھے بتیں کوں خدا سمجھ تے پوجا پئے کریندو، ایہے بت ہی دوزخ اچ سڑیسن۔ اللہ دا قرآن ہے۔ تے حضور فرما ٻیٹھن، من مس جلدی ولن تمسہ النار۔ فرمائنے لوگو، جینکوں میں محمد ہتھ لیساں، لکھ دوزخاں پیاں ہوون، سڑݨ اصلوں نہ ݙیساں۔ یار، قرآن تاں آہدا کھڑے جو بت جیڑھے دوزخ اچ ویسن۔ نبی آکھے، جینکوں ہتھ لیساں دوزخ اچ کائنا ویسن۔ جے اگر نبی ہتھ لیندا، ہتھیں نال لہیندا، ولا قرآن تے حدیث دا جھیڑا کون مٹیندا؟ فرمائنے، نا نا، علی کوں مونڈھے تے چئی آؤ، ہی کنوں لہوائی آؤ۔ قرآن تے حدیث دا جھیڑا مونڈھ کنوں مٹائی۔ لیکن علی سئیں فرمائے، نبی سئیں آکھے، میݙے مونڈھے تے چڑھا، اے بت توں لہا۔ میں آکھے، میں صدقے ونڄاں محبوبا، اے میں بے ادبی کراں جو تیݙے مونڈھے تے قدم ݙیواں، توں مہربانی کر سئیں، میݙے مونڈھے تے چڑھا۔ سرکار مسکن، فرمائنے، علی، توں نبوت دا وزن کائنا چا سڳدا۔ او سوہݨا، کرم تاں کرو، آؤ تاں سہی۔ فرمائے نے جݙاں حضور سئیں ٻلہانگ ولائی اے، جݙاں میݙے مونڈھے تے قدم سوہݨے محمد ٹکائی اے، 14 طبق کٹھی تھئی اے، علی دی دھاڑ نکل ڳئی اے۔ آہدے قدم ہٹا محبوبا، اڄ 14 طبقیں دا بار ہک پاسے، پر قدم سرکار ہک پاسے۔ حضور سئیں دے رنگے ہوئے۔ فرمائے نے اتھاں وزن دا مسئلہ نہ ہا، رمز دا مسئلہ ہا۔ لیکن اے ڳالھ جو سݨیے وے جو حضور فرمائے، جینکوں میں ہتھ لیساں، لکھاں دوزخاں وچ سڑݨ نہ ݙیساں۔ اسیں او تاں ول قیامت دے بعد پتہ لڳسے، دوزخ کہیں کوں جلیندی ہے تے کہیں کوں نہیں جلیندی۔ اتھائیں کوئی شے ہے جینکوں حضور ہتھ لاتا ہووے تے اونکوں بھا نہ جلایا ہووے۔ حضرت انس سئیں فرمیندن جو میں کنے مہمان آ ڳئے تے میں نوکراݨی کوں آکھیم جو بختیں آلی جلدی کھاݨا چا آؤ۔ او کھاݨا جو چا تے آئی، فرمائے نے کندورا ہا جیڑھا میلا ہا۔ او میلا کندورا جو ݙٹھے، میں آکھیم عقل کائنی ہے، نبی سئیں دے مہمان میں کنے آئے ٻیٹھن، توں اے کندورا ہی دھوتا ہویا کائنی، جلدی کرو تے صاف کرو۔ نوکراݨی آکھے سوہݨا میکوں ݙے، ہݨے دھو ݙیندی آں۔ آ فرمائے نے نہ نہ، توں دھویسیں، صابݨ مریسیں، ولا پاݨی لیسیں، ولا سکیسیں، ولا دیر کریسیں، کندورا چا تے ٻلدے تنور اچ سٹ۔ اوئے سوہݨا، اے مومن کیتے تاں غصہ حرام ہے، سئیاں کاوڑ کر ڳئے وے۔ فرمائے نے کوئی غصہ کائنی، تھوڑی دیر تاں کرو۔ فرمائے نے تھوڑی دیر جو تھئی ہے، قسم رب دی، ایویں کندورا ٻاہر ہے صاف تھی تے جیویں دھوٻی دھو ݙیوے۔ ݙیکھݨ والے آکھے، وے سوہݨا سئیاں، اے ٻنہیں کوں جلاوݨ دا کم ݙیندی ہے بھا۔ اے تہاݙی دھوٻݨ بݨی کھڑی ہے۔ سئیں کوں اکھیں کیویں ملین جو جلایا کائنسی تے ہتھوں صاف کر ݙتس۔ رو پن حضرت انس سئیں، فرمائے نے لوگو، متاں سمجھو میݙے وچ کوئی کمال ہے، میݙے وچ کوئی جمال ہے۔ کائنا کائنا، اے ہوندا کمال ہے، جیڑھا آمنہ بی بی the لال ہے، جیڑھا خدائی دا لجپال ہے۔ سئیں حال تاں ݙیو۔ فرمائے نے سرکار ہک دفعہ میݙے گھر آئے ہن، حضور کھاݨا تناول کیتا ہا، ولا ہتھ چا ڳئے نہیں کندورے نال۔ فرمائے نے جݙاں دا حضور دے ہتھ لڳن، قسم رب دی، سرف کائن ملیندا، صابݨ کائن ملیندا، پاݨی کائن ملیندا، جݙاں میلا تھیوے بھا وچ پیندا تے ایویں صاف کھڑا کرویندا۔ یار ایمان نال آکھاں، جیڑھے کندورے کوں حضور دے ہتھ لڳے نوں تاں بھا نہ سڑاوے۔ تے جیڑھے صدیق کوں محمد بھاکل پاوے، جیڑھا صدیق حضور کوں جھولی اچ سماوے، پاک بی بی عائشہ حضور دے رلے ہکے بستر اچ نبھاوے، ایمان نال آکھاں، او شان والے محبوب ہن یا کائنا؟ اللہ ہمیشہ تہاکوں تے اساکوں سلامت رکھے۔ محبوب دے رنگے ہوئے، اڄ وی محبوب دے معراج دا کجھ قصہ سݨیے وے۔ انشاءاللہ آوݨ والے جمعہ ول حضور دے معراج شریف دا قصہ ہوسے، لیکن وکھرے عنوان نال ہوسے۔ اللہ تہاݙی تے میݙی حاضری قبول فرماوے۔